قول آلے۔ یا حسین۔ بسم اللہ۔ ابرِ کرم کا بھیگتا ساون حسین ہے۔ ابرِ کرم کا بھیگتا ساون حسین ہے۔ کتنے حسین لفظوں کا آنگن حسین ہے۔ اور ممکن ہی نہیں حشر تلک اب یہ مٹ سکے، کیوں اس لا الہ کے لفظ کا ضامن حسین ہے۔ قصیدے پڑھاں بھائی؟ سݨسو قصیدے؟ ہر مولا دے مداح خوان دا اپݨا انداز جیڑھا میری سئیݨ مینوں عطا کیتا۔ ہم جعلی ڈگریوں کے مخالف رہے سدا، ہم جانتے ہیں حق کی مدد کس کے پاس ہے۔ مجلس میں ایک نعرۂ حیدر کی گونج سے ہم دیکھتے ہیں اصلی سند کس کے پاس ہے۔ وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا، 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 وکھرا ہے دو جہان تے رتبہ مولا عرشاں دے رنگ لاوے میرے بھرا وسیم۔ زندگی دراز ہووے۔ وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا، وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا۔ اے ساری کائنات ہے رقبہ حسین دا۔ اچا جے نعرہ حیدری، ول نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا، وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا، وکھرا ہے دو جہان تے رتبہ حسین دا۔ اے ساری کائنات ہے رقبہ حسین دا، اے ساری کائنات ہے رقبہ حسین دا، اے ساری کائنات ہے رقبہ حسین دا۔ تیکوں ݙساواں مرتبہ میں کیا حسین دا، تیکوں ݙساواں مرتبہ میں کیا حسین دا۔ جڳ تے کریم ݙسدا ہے کنبہ حسین دا۔ اچا جے نعرہ حیدری۔ راضی ٻیٹھے ہو بابا؟ کون حسین؟ کیڑھا حسین؟ اللہ دی پوری کائنات دیاں نازک تے معصوم عدالتاں دے چیف جسٹس دا نام حسین ہے۔ سر چا تے ݙیکھ میرے آلے پاسے، کون حسین؟ کیڑھا حسین؟ کیویں بھائی؟ ہر ہک ادا خدا کوں ہے پیاری حسین دے، محتاج کائنات ہے ساری حسین دے۔ جی۔ اچا جے نعرہ حیدری۔ میں بسم اللہ کراں سئیں، میں جنوں کراں، کیویں بھائی؟ ہر ہک ادا خدا کوں ہے پیاری حسین دے، محتاج کائنات ہے ساری حسین دے۔ ہر ہک ادا خدا کوں ہے پیاری حسین دے، محتاج کائنات ہے ساری حسین دے۔ بݨدا رہیا رسول سواری حسین دی، حج توں وی ودھ ڳئی ہے زواری حسین دی۔ جی۔ جی بھائی۔ تساں جی، اے تاں جنت بݨ ڳئی۔ ول اپݨا ساراں دا موڈ ہے بابا۔ بݨدا رہیا رسول سواری حسین دی، حج توں وی ودھ ڳئی ہے زواری حسین دی۔ بݨدا رہیا رسول سواری حسین دی، حج توں وی ودھ ڳئی ہے زواری حسین دی۔ ممنون اڄ وی ݙسدا ہے کعبہ حسین دا۔ ممنون اڄ وی ݙسدا ہے کعبہ حسین دا۔ کعبہ وی وی آ کے چمدا ہے روضہ حسین دا۔ کیا بات ہے۔ اچا جے نعرہ حیدری۔ راضی ٻیٹھے ہو بابا؟ کوئی لطف آندا پئے؟ ذاکر گھر لوگ ٻیٹھے ہو، ربط نوں سمجھݨ والے ٻیٹھے ہو۔ اے شاعری دا مزہ تاں آندے جے پہلے والی ڳل نالوں اڳلی ڳل زیادہ وزنی ہووے۔ نیاز مولا، نوکر دی محنت ݙیکھݨی۔ کون حسین؟ کیڑھا حسین؟ کیویں بھائی؟ نور خدا دا نور دا پیکر حسین ہے۔ ہر باضمیر شخص دا رہبر حسین ہے۔ جیو۔ اچا جے نعرہ حیدری۔ میں بسم اللہ کراں سئیں، میں نوکراں، کیویں بھائی؟ نور خدا دا نور دا پیکر حسین ہے۔ ہر باضمیر شخص دا رہبر حسین ہے۔ نور خدا دا نور دا پیکر حسین ہے۔ ہر باضمیر شخص دا رہبر حسین ہے۔ باطل جھکا سکا نہ تیرا سر حسین ہے۔ ہے مٹ ڳیا یزید تے گھر گھر حسین ہے۔ بس جی، بہت زیادہ پڑھ ڳیا۔ اور ذاکر ذاکر ہی نہیں جنہوں ٹائم the نہیں پتہ۔ راضی رہوے اللہ۔ بس لین جا۔ قادر خدا کی ذات ہے، قدرت حسین ہے۔ ساری حقیقتوں کی حقیقت حسین ہے۔ سجدے کو طول دے کے بتایا رسول نے، لوگو میری نماز سے افضل حسین ہے۔ او لجپالی مشہور ہے پیر حسین دی، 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 لجپالی مشہور۔ بابا جی، وݙا لجپال ہے حسین۔ لجپالی مشہور ہے پیر حسین دی۔ جو لکھواوے، جو مٹواوے، جو لکھواوے، جو مٹواوے، لو تے چلدی ہے تحریر حسین دی۔ کون حسین؟ کیڑھا حسین؟ اللہ دی کائنات دیاں کل بلندیاں آݨ کے جیندی جتی دا طواف کرن، سوہݨے نوں حسین آہدے۔ سر چا تے ݙیکھ میرے والے پاسے، کون حسین؟ کیڑھا حسین؟ کیویں بھئی؟ کلمے وانگوں اس تے سچائی سب نوں یاد اے۔ مردہ ہے یزید تے حسین زندہ باد۔ ایݙا وݙا امیر حسین۔ بس۔ مہمان نواز حسین۔ بابا جی، ایݙا وݙا مہمان نواز جیندا 80 کلومیٹر تے دسترخوان ہے۔ اوں سوہݨے نوں حسین آہدن، امیر حسین، مہمان نواز حسین۔ ݙساوݨا ایہو کجھ چاہناں، لوگ غریب کیوں آہدن؟ دھی حسین دی حسین وانگ بے کفن ہوئی۔ رسیاں لہہ نہ سنگیاں، رسیاں نال ہی دفن ہوئی۔ رووݨ ݙے بابا، رووݨ ݙے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ میں بسم اللہ کراں سئیں، میں جنوں کراں کیویں بھئی؟ دھی حسین دی حسین وانگ بے کفن ہوئی۔ رسیاں لہہ نہ سنگیاں، رسیاں نال ہی دفن ہوئی۔ دھی حسین دی دین وانگ بے کفن ہوئی، رسیاں لہن سنگیاں رسیاں نال ہی دفن ہوئی۔ انج دی رل ڳئی، قائدݨ ہل ڳئی۔ انج دی رل ڳئی، قائدݨ ہل ڳئی۔ مٹیاں وچ رل ڳئی تصویر حسین دی۔ میں جو نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ انج دی رل ڳئی، قائدݨ ہل ڳئی۔ انج دی رل ڳئی، قائدݨ ہل ڳئی۔ مٹیاں وچ رل ڳئی تصویر حسین دی۔ جی بابا، میں بسم اللہ کراں، زندان اچ بابے دا سر ملیا اے۔ اچا رنی، رو رو کے آہدی، بابا تیرے توں بعد میرے تے ٻہوں ظلم کیتے۔ بابا، بابا، شام دے افسراں دیاں دھیاں نرم بستراں تے سمدیاں ہن، میں پتھراں تے سمدی رہی ہاں۔ جی بابا، میں بسم اللہ کراں۔ ہک ویݨ ایہو جیہاں کیتا ہے، مظلوم کربلا دے اکھاں نہیں، ساوݨ دے بدل پئے وسدے۔ اچا رنی ہے، رو کے آہدی ہے، بابا کے ݙساں۔ کنڈ تیݙی تے ٻہہ کے کھلا خنجر جئیں چلایا ہے۔ دھی تیݙی کوں گھوڑیاں دے نال اس بھڄایا ہے۔ واہ بھئی واہ، میں جو نوکر ہاں بابا، میں جو نوکر ہاں۔ جی بابا، میں بسم اللہ کراں۔ کنڈ تیݙی تے ٻہہ کے کھلا خنجر جئیں چلایا ہے۔ دھی تیݙی کوں گھوڑیاں دے نال اس بھڄایا ہے۔ کنڈ تیݙی تے ٻہہ کے نوکر جو ہویا۔ خنجر جئیں چلایا ہے۔ دھی تیݙی کوں گھوڑیاں دے نال اس بھڄایا ہے۔ لکدی رہی آں، ہݨ تھک پئی آں۔ لکدی رہی آں، ہݨ تھک پئی آں۔ روندی مر ڳئی دھی دلگیر حسین دی۔ جی بابا، میں بسم اللہ کراں، ٹر ڳئی میری سیݨ۔ کڑیاں آلے ہتھاں تے کڑیاں آلی بھیݨ دا جنازہ سید چا کے ٹری آئے، ڳلی دا ݙوجھا موڑ مڑی آئے۔ چند بندے ہس کے آہدن، قیدی، کے شے چاتی ودا ہیں؟ اچا رنا ہے، انہاں لوکاں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی ودا۔ 4 سالاں دی ضعیف بھیݨ چائی ودا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں۔ جی بابا، میں بسم اللہ کراں، میں جو تیرا نوکر ہاں۔ اچا رنا ہے، رو کے کھڑا آہدا ہے۔ میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی ودا۔ 4 سال دی ضعیف بھیݨ چائی ودا۔ میں غریب بے وطن ہاں، کڑیاں پئی ودا۔ 4 سال دی ضعیف بھیݨ چائی ودا۔ جی بابا، میں بسم اللہ کراں، میں جو تیرا نوکر ہاں۔ تھوڑا جیہاں فاصلہ طے کیتا ہے، محلے دے چند عورتاں رو کے آہدن، قیدی، بھیݨ دا جنازہ سانوں تاں ݙیکھݨ ݙے۔ سید آہدا، ݙیکھ گھنو میری بھیݨ دا جنازہ۔ بابا جی، انہاں منہ توں کپڑا ہٹائے، رو کے آہدن، قیدی، اے کوئی بیمار ہئی؟ اے نوکر آ، ایندے چہرے تے کالے نشان کیوں ہن؟ اچا رنا ہے، انہاں عورتاں دے پاسے ݙیکھ کے آہدا ہے، ظالماں لعین ایندے در اتارے۔ شمر ہر جگہ ایکوں تاں